ایرانی صدر ڈاکٹر مسعود پیزشکیان ءِ گوما فیلڈ مارشل عاصم منیر ءِ گند ءُ نند، گند ءُ نند ءَ خطہ ءِ جاورحال، امن ءِ فروغ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ ایرانی صدر ءَ دمگی استحکام، کش ءُ چیل ءِ تہا کمی، مذاکرات ءِ فروغ ءِ واستہ پاکستان ءِ جوانیں کرد ساڑتگ، جبکہ فیلڈ مارشل عاصم منیر ءَ خطہ ءِ تہا امن ءُ مھکمی ءِ واستہ پاکستان ءِ عزم اعادہ کتگ۔ نصیر آباد دمگ ڈیرہ مراد جمالی ءِ صدر پولیس تھانہ ءِ حد ءُ بند دوست ہوٹل ءِ نزیک ءَ قومی شاہراہ ءَ تراک ءِ ویل پیش اتکگ۔ بنداتی ہالانی ردا سندھ ءُ بلوچستان قومی شاہراہ ءِ پل بارودی مواد ءِ وسیلہ ءَ نشانگ جوڑ کنگ بوتگ، چرشی ءَ پل ءَ تاوان رستگ۔ خضدار ءَ بی وائی سی نیمگ ءَ چہ داتگیں کول ءِ سرا شٹر ڈاؤن ہڑتال برجاہیں، چرشی ءَ شہر ءِ گیشتریں تجارتی کار معطل اَنت۔ ہڑتال ءِ نیام ءَ خضدار شہر ءِ درستیں مزنیں کسانیں مارکیٹ، کاروباری مرکز بند اَنت۔ لوئر دیر ءِ دمگ ہرچڑی تالاش ءَ پولیس ءُ ناشرکار ءِ نیام ءَ جنگ ءُ چوپ ءَ شش ناشرکار کشگ بوتگ۔ پولیس ءِ ردا ہرچڑی ءِ کوہاں ناشرکارانی ہلاپ پولیس، ایلیٹ فورس، سی ٹی ڈی ءَ آپریشن کتگ۔ واکدارانی گوشگ ءَ ناشرکاراں پولیس چیک پوسٹ ءَ ارش ءُ پولیس کارندہانی کوش ءَ ہوار بازیں ویل ءَ ہوار بیتگ اَنت۔ احمد خان ءِ زھگ عبدالجبار چانڈیو 21 سال ورنا دیدوبی ساگر منگلی پولیس اسٹیشن ءِ سیمسر ءِ جام نند کارجاہ ءِ نزیک ءَ بجلی ءِ کرنٹ لگگ ءَ چہ بیران بوتگ۔ بنشون ردا ورنا اناگت ءَ کرنٹ لگتگ، چرشی سبب ءَ آ ہما جاہ ءَ بیران بوتگ۔ خضدار قومی شاہراہ ءِ میڑ فیروز آباد دمگ روڈ ٹریفک ءِ واستہ معطل۔ فیروز آباد ءَ دزی ءُ ڈنگی ءِ ویلاں گیشی ءِ ہلاپ روڈ بند کنگ بوتگ۔ گوستگیں روچ ءَ موٹر سائیکل دزی ءِ ویل بوتگ، بلے انتظامیہ ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں گامگیج زیرگ نہ بیتگ۔ فیصل آباد ءَ وزیر اطلاعات پنجاب عظمیٰ بخاری ڈویژنل امن کمیٹی ارکان چہ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ محرم الحرام ءِ نیام ءَ امن ءُ امان، رواداری، بین المسالک ہم آہنگی ءِ دیمروی ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ اے موہ ءَ عزم درشان کنگ بوتگ، محرم الحرام ءِ نیام ءَ امن ءُ امان برقرار ایر کنگ بیت۔